बिस्मिल्लाह रहमान रहीम अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातहू। उम्मीद दरु च खबर नंजमुंगा रिव्यू एक्सरसाइज 9 शुरू की फौरन मुंगा 9.2 की क्वेश्चन निकलो। उम्मीद दरु च आगे वानी पूछी भाई क्वेश्चन नंबर 1 के मुंग तो विच फाइंड द वैल्यू ऑफ द वेरिएबल व्हिच बैलेंस द फॉलोइंग इक्वेशंस। द दे वेरिएबल्स वैल्यू मालूम कई छ द गचिली द इक्वेशंस द सकी बैलेंस की द दे मुसावात कायम की मसावी की नो पाए के क्वेश्चन नंबर 1 दे 3x प्लस 5 इज इक्वल टू 8 दे तो गोरे द दे पदे इक्वेशन के द दे दे तरफ न द 5 छ द रिमूव कवल वाली ندہ پسوان دے دے دا ختمی کی پسوان دے طرف نہ ختم شید چے دے طرف تو واڑی دا ماینس 5 پلس 5 تے کنا دا ماینس 5 نوں گوری کو دتی چے سبٹریکٹنگ ماینس سبٹریکٹنگ 5 فرام بوتھ سائیڈز دا دوڑ سائیڈ نوں 5 ماینس کو نو 3x پلس 5 माइनस 5 इज इक्वल टू 8 माइनस 5 अब रेडियस र खत्म छी 3x इज इक्वल टू द 8 नचे 5 माइनस को नु सबशी 3 बराशी बस देते उगोरे द दे x त खान दलते कि जदा कम 3 दे द खत्म होल वाड़ जे द x वैल्यू जों सर मालूम छी नु पसवानी खत्म कि पर डिवीजन बांध द खत्म खत्म कि जगे मल्टीप्लिकेशन दे दे सर गना दे दोनों रिश्ता द मल्टीप्लिकेशन द दे उलट या रेसिप्रोकल सर आगा डिवीजन दे नुंगल्दुरी कुछ डिवाइडिंग बोथ साइड बाय 3 द्वार साइड ना पतिन बांधे डिवाइड कवल कवल ना पास गोरे 3x ओवर 3 इज इक्वल टू 3 ओवर 3 3 बाय 3 से खत्म छी 3 एकन 3 और 3 एकन 3 ندی نسرا ایکس از ایکول ٹو 1 دا زم سر دا دی ایکس ویلیو را مطلب پدی کی 1 ورا گون دا زم سر دا ایکویشن بیلنس کئی لگا گورے پلتا رے کو پرس کا 3 انٹو 1 او پلس 5 از ایکول ٹو 8 تین کن تین پلس 5 از ایکول ٹو 8 تین 1 5 او 3 8 از ایکول ٹو 8 نو ایکویشن زم سر بیلنس کئی خداشان کوسچن 2 क्वेश्चन टू हम वही छे 0.4y माइनस 2.5y टू पॉइंट फाइव इज इक्वल टू 5.5 नो गोरे दे दिन हम द 2.5 माइनस ते नो प्लस कवे द प्लस वर्स लक जमा कवे वर्स छे द 2.5 द दे तरफ न खत्म छे वा खवा वाड़ी नो गोरे मुंगल तेरी कुछ एडिंग 2.5 विद बोथ साइड या इन बोथ साइड नगोरे 0.4y माइनस 2.5 प्लस 2.5 इज इक्वल टू 5.5 प्लस 2.5 दावर देस खत्म छी दलते उपाद छी 0.4y इज इक्वल टू द्वारा बजम को 5 ऑफ 5 नो 10 0 वाला के 1 हासिल और 5 ऑफ 2 7 ऑफ 1 8 नो 8. 0 را گئے مطلب 8 را گئے ٹھیک شو لگے جو 0.0 نہ مطلب نشتا خدے تو گوری دا پسمانے ختمی کی دے وائی دا پانا دا پ ڈیوائیڈنگ بائی 0.4 باندی گل توری کچھ ڈیوائیڈنگ بوتھ سائیڈ ڈیوائیڈنگ بوتھ سائیڈز بائی 0.4 द्वारा साइड न 0.4 बन तकसीम होल न पस न गोरे 0.4y बट 0.4 इज इक्वल टू 8 डिवाइडेड बाय 0.4 नाखो रदे सर खत्म छी देतो गोरे दा बरा छी हम सर y इज इक्वल टू 8 द 0.4 न اشاریه लरीकाओ اشاریه ते खत्म न दा बस छी द لکه موږ دې څه کوو کنه اشاریه نه سو انسې لاندې نو دا غې د پاره هغه مرو زیرو ګان نو یو انسې لاندې نو 10 بشي او دلته بس شي 4 شي اشاریه نه به ختم شي دا 4 ور 10 شي نو دا د سې دې چې 8 ور 4 او ور 10 نو دا 10 به پورته وخیږي پراسس دې سې دې ټیک شو دا 10 به پورته وخیږي دلته لاندې 4 پاتې شي 4 کن 4 4 دونی
اٹھ دو لو پدس کی ذرا ور کن وائی از اکول ٹو دو دسی بیس دا دس شو آنسر شو داشان کوشن نمبر ٹو منگ تو ایوالویٹ دا فالوئنگ اکویشنز دا لاندنی کما اکویشنز چیز دی کہ قیمتوں نے پٹ کئی او حل اکڑی نو گورے دا بشی زمون سرا دا دے ٹو ایکس مائنس فائیو دے دا ایکس ویلیو زمون سرا ٹو دا نو منگوری کو چی پٹ دا ویلیو آف ایکس ان دا اکویشن پہ اکویشن کی دا ایکس ویلیو چکلم فٹ کو نصب شی دا بشی زم سرا ٹو اینڈ ٹو ٹو مائنس فائیو دا بشی دو دونی چار مائنس فائیو دا مائنس فائیو نے پلس فور لاٹ نصب شی مائنس ون دا آنسر اور ڈبل کوشچن چی دے ٹو ایکس کیو پلس تھری ایکس اسکوئر پلس فائیو ایکس مائنس تھری نو پدی کے وہی ددی دا ایوالویٹ کی قیمت پہ کی درج کی چکل زمون سرا دا ایکس ویلیو سدا اغا ون دا نو گورے دا دے ٹو ایکس کیوب پلس تھری ایکس اسکوئر پلس فائیو ایکس مائنس تھری نو مونگو پکی ولی کچھ پٹ دا ویلیو آف ایکس مونگ پکی دا ویلیو آغا دا ایکس آکم ویلیو چی دا آغا پکی پٹ کاؤ دے سم پہ کہ ایکس پری خیخا دے دو گورے ٹو اینڈ ٹو ون کیوب دا ایکس ویلیو ون دا کنا نو ون کیوب پلس تھری اینڈ ٹو ون اسکویئر پلس فائیو اینڈ ٹو ون مائنس تھری دے تو گورے ون کار سم ہزار بخری دلتی مطلب دا چی ون تھری ذلا ذرا پڑا لے پڑا دے دے وہ کون ہزار ظلم ذرا بخری نو ون بتی راضی نو دو اکن دو پلس تین اکن تین پلس پانچ اکن پانچ مائنس تھری پخل دے دو تین پانچ او پانچ دس مائنس تھری پخل دے تو دس نچ تھری لری کو نو سبشی سیون نو سیون دے سر آلا ویلیو رالا واس کوشچن نمبر تھری وہی چی ایوالویٹ دا فالوئنگ ایکسپریشن فار گیون ویلیوز آف دا ویریبلس دا لاندی چکم ویریبلز دے پار کم ویلیوز مونگ لرا کر لی نو وہ دا ایوالویٹ کی مطلب قیمتوں پہ کہ پارا پٹ گئی بھائی کہ کوشچن نمبر ون دے پہ کوشچن تھری کے چھ تھری انٹو ایکس پلس وائی چی دے گورے تھری انٹو دا ایکس ویلیو سا دا فائیو پلس دا وائی ویلیو دا مائنس ٹو ٹھیک شو نو گورے ورتا تھری انٹو فائیو پلس او مائنس چیز مائنس ٹو نو واس دا فائیو نمبر مائنس دا فائیو نمبر ٹو مائنس کو نو گورے ورتا تھری اینڈ ٹو فائیو نچ ٹو تھری بس پہ تھری اور تھری بس کو ملٹیپلائی کو گورے دا جگہ جاتی پونس کی سر چی سمبل نہیں نو اگر ضرب حسابی ہے تین تین نو نو نائن ددی سر آلہ ددی ویلیو رالا ہاں دوشان کوشچن ٹو ایٹ ایکس وائی نو گورے ورتا ایٹ ایکس وائی دا ایٹ دا ایکس ویلیو چی دن اگر دا مائنس سیون اوور ٹو اور دا وائی ویلیو دا تھری اوور ٹو گورے ورتا ذرا بور کو ٹو رہے دا بائی شیٹ ایٹ ملٹیپلائڈ بائی مائنس سیون ملٹیپلائڈ بائی تھری اور دا بائی شیٹ ٹو ملٹیپلائڈ بائی ٹو ٹھیک شو گورے دو اکن دو دو چاری اٹھ او دو اکن دو دو دونی چار ٹھیک شو دو لذر وقت دو تین چھ او چھ ستا بیالیس نو مائنس فورٹی ٹو مائنس فورٹی ٹو دے سر آ گئے اور دے آنسر آ گئے دا نیم ایکسرسائز زموں سرا وش ہو نیم خو نہ دے بلکہ دری کوشچن پہ کی زموں سرا وش ہوئی پدریو کی بیا دا جزون و مختلف اوش ہوں نور ب ان شاء اللہ سب سبا سب بلا عرض آگے کی کوشچن دغا واخلو دا لیکچر پہ کی واخلو نیکسٹ لیکچر پوری اجازت واڑو اللہ پامان